بلوچستان ءِ دمگ تربت ءَ ڈپٹی کمشنر ءِ کارگس ءَ سیمسری بیپار ءُ یونین ءِ ننداک ءِ حوالہ ءَ ڈی سی کیچ حسین جان بلوچ ءِ پاگواجہی ءَ دیوانے برجم دارگ بوت۔ دیوان ءَ بارڈر ٹریڈ یونین ءِ کارمستر محمد اسلم شمبیزئی، کمک کارمستر شہداد بلوچ، سیاسی پارٹیانی راہشون ڈاکٹر غفور بلوچ، میجر جمیل دشتی، امل بلوچ، سینیٹر کہدہ اکرم دشتی، جان محمد بلیدئی ءُ دگہ راہشون ساڑی اتاں۔ دیوان ءَ سیمسری بیپاری جیڑھانی سرا شور ءُ سلاہ کنگ بوت۔ دیوان ءَ پد یونین ءِ کارمستر اسلم شمبیزئی ءَ وش نیوز ءَ گوں گوشت کہ مئے پرامنیں ننداکے بوتگ، مھلوک ءُ نادراہانی تکلیپ ءُ جیڑھانی احساس انت۔ ما سک لاچاری ءَ پد روڈ بلاک کتگ ءُ زہرشانی درشان کتگ، بلے سیاسی پارٹیاں، ڈپٹی کمشنر ءُ ایف سی ءِ اپسراں دلجمی داتگ کہ بارڈر ٹریڈ ءِ جیڑہ برزیں حاکم ءُ واکداراں گوں سر کنگ بیت، پمیشکا اداروکی ننداک، روڈ بلاک، زہرشانی ہلاس کتگ۔ مئے سیاسی نمائندہ چہ نیشنل پارٹی نیمگا اور چہ اختر مینگل نیمگے پارٹی مردم درہا اتکگاں، گوں ما کستیں آہاں کوآپریشن کتا و آہاں مارا گشگو کتا کہ کستیں شمئے مسئلہ ما برزاد ہم شمئے آوازا بریں اور شما اے روڈا برائے مہربانی بکنے پچ کرے۔ ما اے روڈ ہماہانی کستیں وجہ پچ کتا و ڈی سی ہم مئے کرا اتکا، ایف سی ہم مئے کرا اتکا کہ شمئے مطالبہ ہرچی کہ ہستاں، ما انشاءاللہ اشان منین و اشانا دیما بریں۔ مئے اولی چے کستیں گپ ہمے بوتا کہ مئے گاڑیانا کلینڈرے بایدیں گون بی، مئے گاڑی کستیں ایوکاں یا جاگہ یکے کپی، یکے لیٹ گی، باقی شنگ کہ مارا کلینڈرے اجازتا بدے، ایشی ہم داتا۔ ما گوشتا مئے روچ کم آں، مئے روچاں ہر یک علاقہ یا کہ جیسا کہ تربت ایں، تربت ءِ کستے چہ مادگ کلاتا بگر تا ناصر آباد ءَ، اے تربت ءِ آبادی ایں۔ آئی یک روچے بوتا، ما گوشتا اشرا کستیں کمو بڑائیں، دیما دگہ دو روچی بکن، اشی گوشتا اشرا من کناں۔ باقی کستیں مئے اودا کہ کستیں مئے نمائندہ ہرچی کہ ہستاں، ما گوشتا مئے نمائندہ بارڈر سرا رواں، اودا ہم چاراں کہ باریں ادا جائز بوگا ایں یا ناجائز بوگا ایں۔ آہاں ہم مارا اے یقین دلانی کتا کہ اے چیزا ہم شمئیگا ما پورا کنیں، شمئے مردم ہم برواں۔ سیمی مئے کستیں مسنگ کہ آئی ءَ گوشتگ کہ مئے آئی جی، کور کمانڈر، وزیر اعلیٰ و اے مردم کستیں میٹنگ ءَ شمئے مسئلہ سرا، اے وفاقی چیزے، شمئے نکتہ ہم ما بڑائینیں۔ شما ما روڈ کراسنگ کستیں دو سے چار پوائنٹ داتگ ءَ، گوشتے اے پوائنٹاں انشاءاللہ شمئیگا اجازت چودا مارا برسی، ما اے شمئے پوائنٹاں بڑائینیں۔ اے یقین دلانی گوں ما بوتگاں و مارا امیدیں کہ مئے اے چیز انشاءاللہ باں۔ چہ نیکسٹ راہ عمل مئے اے بوت کن کہ روڈ ہم پہ ما ہستیں اور جاگہ ہم پہ ما ہستاں اور اے تمبو پہ ما ہستیں۔ ما پدا وتی تمبو ءَ جنیں نندیں تاکہ آخری وقتا ما اے آوازا وتی برز کنیں۔ اور دومی ایشیں کہ پنجگور اور ما روگا ایں پنجگور انشاءاللہ، مئے کستیں اودا ہم ما وتی بارڈر ٹریڈ یونین ہم بنائینیں۔ ما رو پہ رو انشاءاللہ مضبوط تر و دیما روان بیں۔ ما انشاءاللہ کہ یک شریں نتیجہ پہ وتی مخلوق ءَ کاریں۔ مارا امید ایں اے چیزیں۔ آئی ءَ گوشت کہ بارڈر ءِ کاروبار ایوکا مئے یونین ءِ جیڑہ نہ انت، سرجمیں مکران ءَ ہوار بلوچستان ءِ ہمک سیمسری ضلع ءُ ڈویژن ءِ مہلوک ءِ جیڑہ انت۔ باید انت سیاسی پارٹیز، مذہبی ءُ چاگردی گل ءُ سول سوسائٹیز مئے ہم آواز بہ بنت ءُ ہمراہداری بہ کن انت۔ عکس کش امجد مراد اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔